سائين منهنجا هڪ چڪر ماڻهو ننڊ ۾ ستل هجي، هو ننڊ ۾ خواب پيو ڏسي ته ايتري ٽيم ۾ مهاڻي جي زال آئي ۽ مهاڻي کي اٿارڻ لڳي ۽ چوڻ لڳي ته نڀاڳا اٿي صبح ٿي ويو آهي اڃا ننڊ پيو آهين. ته اتي ماڻهو ننڊ منجهان اٿيو ۽ چوڻ لڳو پنهنجي زال سندس کي ته نڀاڳي ننڊ منجهان اٿاري ڇڏي هڪڙو تمام ڀلو خواب سٺو ڏٺم پئي ۽ تو مون کي ننڊ منجهان اٿاري ڇڏيو ته هاڻي تي اها مهاڻي جي زال چوڻ لڳي ته هاڻي صبح اچي ٿيو آهي، سمهڻ جو ٽيم آهي، تون وڃ ڌنڌي ڌاڙي جي ڪر، وڃي ڪو مڇون وغيره جهل، ڪو پنهنجو جان گذر هلي، رڳو ننڊون ڪندين ته ڪم ڪيئن هلندو؟ ته اتي ماڻهو چوڻ لڳو سندس زال کي ته مون خواب اهو ڏٺو پئي ته فلاڻي هنڌ تمام جهنگ آهي، انهي جهنگ کان پرئين پاسي هڪڙي ندي آهي، رڻ لڳو پيو آهي، خبر نه آهي اتي ندي هڪڙي وهي پئي ۽ ڏسان پيو ته ان ۾ مڇون وغيره مون کي ڏسڻ ۾ اچن پيون ۽ اهو خواب ڏٺم پئي ته هاڻي اميد آ ته آئون وڃان ٿو ۽ اهو خواب من منهنجو سچو ٿي وڃي ته پوء مڇون وغيره مون کي ملي وڃن ته پوء ته آئون مالا مال ٿي ويندس. ته هاڻي مهاڻي جي زال چوڻ لڳي ته جيڪر تو خواب ڏٺو آهي سچي ان ۾ مڇون هجن ته پوء پاڻ پئسي وارا ٿي وينداسين پاڻ کي پئسو وغيره جام ملي ويندو پوء تون وڃ اها جڳهه توکي ياد آهي؟ زال چوڻ لڳي مهاڻي کي. ته هاڻي مهاڻو چوڻ لڳو ته اها جڳهه مون کي ياد آهي، آئون اتي وڃان ٿو، من مون کي اهي مڇون ملي وڃن. هاڻي مهاڻي پنهنجا رڇ وغيره جال وغيره کنيا، هاڻي نڪتو انهي ندي جي تلاش ۾. هاڻي هڻندو ڪٽندو هڻندو ڪٽندو سڌو آيو انهي جهنگ ۾. هاڻي لڳو انهي جهنگ جو سفر ڪرڻ، جهنگ جي دنگ تائين پهچڻ جي لا. هاڻي انهي جهنگ ۾ هلندو ڦرندو هلندو ڦرندو ۽ چوڻ لڳو ته مار هن جهنگ جو دنگ ئي ڪونه ٿو اچي، اڃا جهنگ هي کٽي ئي ڪونه ٿو، ايڏو جهنگ وڏو آهي ڇا؟ نيٺ هڻندي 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 اهو جهنگ جو به اچي دنگ ٿيو. هاڻي چوڻ لڳو ته واهه جهنگ جو دنگ اچي ويو آهي، هاڻي ڳوليان انهي ندي کي، جڳهه ته اها ئي آهي جيڪا خواب ۾ ڏٺي هئم. هاڻي نيٺ ان نديء کي ڳوليندو ڳوليندو هڪڙي رڻ وٽان اچي ان جو گذر ٿيو. هاڻي ڏٺئين ته واقعي ندي وهي پئي. ڪجهه جبل وغيره هجن ۽ اتان ندي وهي پئي ۽ چوڌاري پاسي ۾ هجي ته ڪا شيء نه رڻ وغيره. ته اتي ماڻهو سوچڻ لڳو ته وڃ ڀڻيا مصيبت، چوڌاري رڻ لڳي پئي آهي، ڪا شيء ڪونهي ۽ هتي ندي. ڳالهه مون کي سمجهه ۾ نه آئي، ڪو راز وغيره آهي؟ هاڻي مهاڻو آيو سڌو انهي ندي وٽ ڏسي ته تمام پاڻي وهي پيو، اتي ئي اتي جيڪو تلاء وانگران گڏ ٿيو پيو هجي. چوڻ لڳو ته واقعي ندي ته وهي پئي ۽ پاڻي چوڌاري عام جام آهي. هڻان ٿو انهي ۾ رڇ، هڻان ٿو انهي ۾ جال، من ڪا مڇي ڦاسي، ڪو جام مڇيون وغيره ملن ته منهنجو جان گذر هلي وڃي. هاڻي مهاڻي ڇا ڪيو جو انهي ندي ۾ اهو جال هنيائين. هاڻي ڪافي ٽيم جال هڻڻ لڳو ۽ چوڻ لڳو ته جال ۾ ته نه ئي چرپر آهي نه ڇا نه ڇا، لڳي ته ڪونه ٿو هن ۾ مڇيون هجن پر من نڪري پون. ته هاڻي قدرت سان ايتري دير ۾ اٺ ڏهه مڇيون انهي جال ۾ ڦاٿيون ۽ کڻي ان کي ٻاهر ڇڪين جال کي ته اهي ڏسي ته ان ۾ مڇيون اٺ ڏهه مڇيون ڦاٿيون پيون هجن. هاڻي مڇيون به اهڙي قسم جون هجن رنگ رنگ رنگيليون مڇيون هجن تمام خوبصورت ۽ حسين هجن اهڙيون مڇيون ڪڏهن مهاڻي زندگي ۾ نه ڏٺيون رنگين ڪلر هجن. ته اتي ماڻهو چوڻ لڳو ته مون پنهنجي زندگي ۾ مڇيون وغيره جهليون آهن اهو ڌنڌو مون ڪيو آهي ههڙيون مڇيون مون ڪڏهن نه ڏٺيون ۽ هي مڇيون ته تمام انمول مڇيون آهن. هاڻي کڻندي انهي مڇين کي سڌو آيو پنهنجي گهر، اچي زال کي سڏ ڪرڻ لڳو ۽ چوڻ لڳو ته هي ڏس مڇون آئون جهلي آيو آهيان، خواب مون ڏٺو ۽ واقعي ان ۾ مڇون هيون پر هي مڇون ڏسي آئون عجب ۾ پئجي ويو آهيان، رنگ به رنگي مڇون. ته زال ڏٺو ۽ چوڻ لڳي ته واقعي مڇون ته تمام انمول آهن، رنگ رنگيليون مڇون آهن، پاڻ کي پئسا وغيره هن جا جام ملندا. ته اتي ماڻهو چوڻ لڳو ته پئسا وغيره پاڻ کي جام ملندا، زال کي چوڻ لڳو ته پر هن مڇين کي وٺندو ڪير؟ هاڻي اها مهاڻي جي زال چوڻ لڳي انهي مهاڻي کي، تون هين ڪر هي مڇيون تمام ناياب آهن، انمول مڇيون آهن، سٺيون آهن، ٻيو ڪير وٺي نه وٺي پر هن ملڪ جو بادشاهه ضرور وٺندو. پنهنجو بادشاهه آهي. تون وڃ انهي بادشاهه وٽ هي مڇيون کڻي وڃ ان کي ڏيکار اهو بادشاهه مڇيون وٺندو. ته هتي مهاڻو چوڻ لڳو پنهنجي زال کي ته ڳالهه ڪم جي ڪئي اٿي، کڻيو ٿو وڃان انهي بادشاهه وٽ، بادشاهه وٺندو. هاڻي اهو مهاڻي اتان مڇيون کنيون، سڌو آيو انهي بادشاهه وٽ. بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه سلامت توهان لاء ناياب مڇيون جهلي آيو آهيان ۽ هي مڇيون ڏس ۽ مون کان وٺ. تمام سٺيون مڇيون آهن. بادشاهه چوڻ لڳو ته آئون به ڏسان ڪهڙيون مڇيون آهن. ته بادشاهه جڏهن اهي مڇيون ڏٺيون ان مهاڻي ان مڇيون کي بادشاهه کي ڏيکاريون ته بادشاهه چوڻ لڳو انهي مهاڻي کي ڏي خبر ههڙيون مڇيون مون ڪڏهن منهنجي زندگي ۾ نه ڏٺيون. هي مڇيون توکي مليون ڪٿان؟ ته نيٺ اتي سڄي حقيقت ڪري انهي مهاڻي انهي بادشاهه کي ٻڌائي. ندي جي باري ۾ ته فلاڻي هنڌ ندي آهي. هاڻي انهي ڳالهه جي خبر بادشاهه کي به ڪا هئي ته فلاڻي هنڌ ڪا اهڙي ندي آهي جنهن ۾ ڪو راز وغيره آهي پر اتي اهو بادشاهه اڃا تائين پڄي نه سگهيو. ته بادشاهه ان مهاڻي کي چوڻ لڳو ته ڀلا گهڻا پئسا انهن مڇين جا توکي آئون ڏيان ته جيڪي مون گهريا تون گهر. ته نيٺ ان مهاڻي مون گهريا جيڪو هو سو انهي انهي بادشاهه کان ان مهاڻي مون گهريا پئسا گهريا. اهي بادشاهه انهي کي ڏنا ۽ بادشاهه چوڻ لڳو انهي مهاڻي کي ته ڀلا انهي جڳهه جو ڏس پتو مون کي ڏي جتي ندي آهي. مون کي به اتي وڃڻو آهي. تاڻي نيٺ مهاڻي جو ڪم ٿي ويو. جام سارا پئسا وغيره انهي بادشاهه کان مليا ۽ تي اهو مهاڻو سڄو ڏس پتو وغيره ان ندي جو انهي بادشاهه کي ڏئي ڇڏيو. هاڻي مهاڻو ته اهو پئسا وغيره کڻي اتان هليو ويو ۽ نيٺ بادشاهه چوڻ لڳو وزير کي ته هاڻي مڇون بورچي پاڻ واري کي سڏ ڪر ۽ اهي مڇون ان کي ڏي ته وڃي مڇون انهن کي ٺاهي وغيره تيار ڪري ڀاڄي وغيره ٺاهي ته پوء پاڻ کايون. ته اتي وزير چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي. وزير گهرايو شاهي بورچي جيڪو بادشاهه جي بادشاهي ۾ بورچي جيڪو اهو رڌ پچاء وغيره ڪندو هو. هاڻي اهو بورچي آيو ان مڇيون اتان کنيون سڌو آيو انهي بورچي خاني ۾ ۽ چوڻ لڳو ته هاڻي هن مڇين کي آئون وڍيان، ٽڪيان، گوشت ڪريان هن جو ۽ ڀاڄي ٺاهيان. ته هاڻي تيز تلوار ڇريون وغيره اهي ڪات ڪهاڙا جيڪي چون ٿا اهي مڇيون ڇلڻ جي لاء وڍڻ جي لاء کڻي اهي مڇين کي اڃا وڍڻ وارو ئي هو ته ايتري ٽيم ۾ هڪڙي پوڙهي اچي اتي حاضر ٿي جادوئي حساب سان. انهي بورچي ڏٺو ته پوڙهي اتي حاضر ٿي ته اهو حيران ٿي ويو ته پوڙهي چوڻ لڳي انهي مڇين کي ته اوهين پنهنجي زندگي ڇو ٿيون وڃايو اوهان کي خبر ناهي اوهان کي اوهان جو وعدو وسري ويو آهي اوهين ڳالهايو ۽ هتان هلو ته مڇيون ايتري ٽيم ۾ اهي ڳالهائڻ لڳيون مڇيون چوڻ لڳيون ته اسان کي اسان جي ڳالهه اسان جو وعدو ياد آهي هينئر ئي هلون ٿا چوڻ لڳيون ته نيٺ پوڙهي به ٿي غائب ۽ مڇيون به ٿيون غائب. بورچي جڏهن اهو لقاء ڏٺو ۽ چوڻ لڳو ته مار مصيبت هي ڇا ٿي ويو، مڇيون غائب ٿي ويون، پوڙهي آئي پوڙهي به غائب ٿي وئي. چوڻ لڳو ته وڃي بادشاهه کي اها ڳالهه ٻڌايان، وڃي اطلاع ڏيان. هاڻي اهو بورچي گهوڙا گهوڙا ڪندو سڌو آيو بادشاهه وٽ. بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه سلامت! هي ڳالهه هيئن ٿي وئي. سڄي حقيقت ڪري وڃي بادشاهه کي ان بورچي ٻڌائي. تنهن تي وزير چوڻ لڳو انهي بادشاهه کي ته ڪا نه ڪا راز جي ڳالهه آهي. انهي ندي منجهان اهي مڇيون آيون آهن. ظاهري ڳالهه ڪو نه ڪو راز آهي رنگ به رنگيون مڇيون آهن. تنهن تي بادشاهه چوڻ لڳو وزير کي ته ڳالهه لکن جي ڪئي اٿئي بيشڪ ڪو نه ڪو راز آهي. هل ته پاڻ هلون انهي ندي تي. هاڻي بادشاهه ۽ اهو وزير چڙهيا گهوڙي تي سڌو آيا انهي ندي وٽ. ندي وٽ پڳا ڏٺو ته واقعي ندي وهي پئي ۽ پاڻي اتي جو اتي هجي، تلاء وانگر گڏ ٿيو پيو هجي. ته هاڻي بادشاهه چوڻ لڳو وزير کي ته تون اتي ئي بيهه آئون وڃان ٿو انهي تلاء ۾ ڏسان ته سهي ڇا مسئلو آهي، ڪهڙي مصيبت آهي، ڪهڙي بلا آهي، ڪهڙو راز آهي. هاڻي نيٺ بادشاهه انهي وزير کان موڪلائي ۽ ايترو ڪجهه چئي ۽ سڌو ڍريو انهي پاڻي منجهه، پاڻي ۾ ڍريو ته جيئن اندر هنئين ٽٻي، ٽٻي هنئين تمام تر ۾ ويو ته اچانڪ بادشاهه اهو ڪنهن ٻئي دنيا ۾ پڄي ويو. بادشاهه چوڻ لڳو ته مار، آئون مون ته پاڻي ۾ ٽٻي هنئي، پاڻي ۾ آيو ته هي آئون ڪهڙي دنيا ۾ پڄي ويو آهيان، ڇا مسئلو آهي؟ ته هاڻي بادشاهه هڻندو ڪٽندو، هڻندو ڪٽندو، صفا رڙ لڳي پئي هجي ته بادشاهه جي نظر اوچتو هڪڙي محلات تي پئجي وئي. اهو به محلات ڪو معنيٰ بادشاهه جو محلات هجي. تمام حسين ۽ خوبصورت محلات، باغ باغيچا، وڻ ٽڻ هي هو. بادشاهه چوڻ لڳو ته هي باغ، هي محل خبر ناهي ڪنهن جو آهي. تمام حسين ۽ خوبصورت آهي، ڇو نه وڃان انهي ۾ خبر چار ته ڪا وٺان. هاڻي بادشاهه آيو انهي محل ۾ ته ڪو محل ۾ هجي ئي نه. بادشاهه هتي هتي ڳولڻ لڳو، ڪجهه به نه هجي. هاڻي بادشاهه کي بک وغيره به جام لڳي هجي. بادشاهه آيو ڏسي ته ڪو ٽيبل تي طعام طرحين جا پيا هجن، طرحين طرحين جا طعام اتي پيا هجن. بادشاهه چوڻ لڳو ته واجهه کاڌا وغيره پيا آهن، ڇو نه وڃي اهي کايان. بادشاهه آيو ان طعام جي ويجهو جيڪي سٺا سٺا لذيذ کاڌا تيار ٿيا پيا هجن. بادشاهه چوڻ لڳو ته هاڻي اهي ڪجهه کايان، آهي ته هونئن ڪير ڪونهي انهي محل ۾، مون کي بک به ڏاڍي لڳي آهي. بادشاهه آيو اڃا ڪرسي تي ويٺو مس کائڻ جي تياري ڪئي ته ايتري ٽيم ۾ بادشاهه کي ڪجهه آواز ٻڌڻ ۾ آيا، ڪو رڙن وغيرن جا ته بادشاهه چوڻ لڳو ته سويري آئون سڏون ڪري ڪري ٿڪي پيو هوس، ڪنهن مون کي سڏ به ڪونه ڏنو ۽ هينئر آواز ڪنهن جا پيا ٿين. تاڻ نيٺ بادشاهه اتان اٿيو، کاڌو وغيره نه کاڌو، سڌو آيو انهي جڳهه ۾ جتي رڙون ٿيون پيون، اتي ڏسي ته ڇا عجيب نظارو هن کي ڏسڻ ۾ آيو. هاڻي هڪڙي ڪرسي هجي انهي ۾ هڪڙو شهزادو ويٺو هجي. اڌ پٿر جو هجي ۽ اڌ مٿي صحيح هجي. هاڻي هيٺيون ڌڙ ان جو پٿر جو هجي مٿيون ڌڙ جيڪو آهي سو ان جو انسان جو هجي. بادشاهه ڏسي حيران ٿي ويو. بادشاهه چوڻ لڳو ته هي ڇا آهي، هي ڪهڙي ڳالهه آهي، هي ڇا ٿيو پيو آهي؟ هاڻي بادشاهه آيو انهي شهزادي کي چوڻ لڳو ته ڏي خبر، توسان ڪهڙو مسئلو آهي، اڌ پٿر جو ٿيو پيو آهين، اڌ انسان آهين، خير ته آهي توسان؟ تاڻي تي اهو شهزادو چوڻ لڳو ته بادشاهه سلامت اها ڳالهه نه پڇا ڪر، مون سان ڇا نه ڇا ٿيو آهي، مون سان ڇا گذريو آهي؟ ته بادشاهه چوڻ لڳو انهي شهزادي کي ته ڀلا مون کي ٻڌاء، مون کي ته ڪجهه خبر ته پوي. ۽ هن آئون علائقي ۾ آيو آهيان ڪير به ڪا شيء معنيٰ ڪونهي معنيٰ ماڻهو وغيره ڪجهه به ڪونهي ۽ تون هتي پٿر جو لڳو پيو آهين اڌ پٿر جو اڌ انسان. ته هاڻي اهو شهزادو چوڻ لڳو انهي بادشاهه کي ته منهنجي حقيقت ڪري توکي آئون ٻڌايان ٿو سا تون ٻڌ. ته بادشاهه چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي. هاڻي اهو شهزادو پنهنجي زندگي جي باري ۾ حقيقت ٻڌائڻ لڳو. هاڻي اهو شهزادو چوڻ لڳو ته هڪ چڪر آئون ۽ منهنجو دوست تمام گهرو دوست سٺو منهنجو دوست هو هڪ چڪر اسين وياسين شڪار جي لا ۽ اتان شڪار وغيره ڪيوسين تمام پري نڪري وياسين ۽ شڪار ڪريو آياسين پي ته منهنجي دوست کي اچانڪ اڃ وغيره جام لڳي وئي حال ان جو بيحال ٿي ويو پاڻي جي ڪري اڃ جي ڪري حال ان جو بيحال ٿي ويو ۽ اسان کي پاڻي وغيره اتي ڪو مليو ئي نه هيڏا هوڏا ڳوليوسين ته اتي آياسين هڪڙي علائقي ۾ اتي مون منهنجي دوست کي ويهاريو ۽ آئون آيس اهڙي جڳهه تي جتي جهوپڙي وغيره ٺهي پئي هجي ڀونگي وغيره ٺهي پئي هجي پاڻي جي تلاش ۾ منهنجي دوست کي ڪنهن وڻ جي هيٺ ويهاري سڌو آيس انهي جڳهه ۾ انهي جهوپڙي وٽ ته اچي گهوڙا گهوڙا ڪرڻ لڳم لڳس ته ايتري ٽيم ۾ ان جهوپڙي منجهان هڪڙي پوڙهي ۽ هڪڙي تمام حسين ۽ خوبصورت شهزادي ٻئي ڄڻيون نڪتيون ته مون انهن کان پاڻي گهريو ته اها پوڙهي مون کي چوڻ لڳي ته پاڻي توکي آئون ڏيندس هڪڙي شرط ۾ تون منهنجي ڌيء سان شادي ڪر، يعني شهزاديء سان جيڪر تون مون سان شادي ڪندين ته پاڻي توکي ملندو نه ته پاڻي توکي اسين ڪونه ڏينداسين. ته هاڻي مون هڪ چڪر سوچيو ته هاڻي هي انجان اجنبي هنن سان آئون ڪيئن شادي ڪريان هنن سان ڪيئن هلان اهڙي طريقي سان. پر هاڻي منهنجي مجبوري هئي، منهنجو دوست اڃ پئي مئو، جيڪر پاڻي وغيره نه کڻي ويندس ته هو مري ويندو هليو. پوء نيٺ مون ڇا ڪيو جو هن سان ها ڪئي. مون هنن کي چيو ته آئون تنهنجي ڌيء سان ان پوڙهي کي چيو ته آئون تنهنجي ڌيء سان شادي ڪرڻ جي لاء تيار آهيان، مون کي پاڻي ڏي. ته هاڻي اها پوڙهي به ڪا جادوگراڻي هئي، سو ان يڪدم پاڻي جو لوٽو وغيره حاضر ڪيو ۽ اهو پاڻي کڻي آئون آيس سڌو منهنجي دوست وٽ مون ان کي پاڻي پياريو ۽ ڪجهه ان مان مون به پيتو منهنجو دوست صحيح ٿي ويو ۽ مون کي چوڻ لڳو ته تنهنجون مهربانيون جيڪر تون اهو پاڻي نه کڻي اچين ها ته آئون اڃي مري وڃان ها هاڻي نيٺ اهو دوست منهنجو مون سان گڏ هجي ۽ مون پوڙهي سان وچن ۽ واعدو ڪيو هو ته تنهنجي ڌيء سان شادي ڪندس پوء نيٺ منهنجو دوست ۽ آئون ۽ اها پوڙهي ۽ اها شهزادي سان منهنجي ٿي شادي اتي ۽ شادي ڪري انهي شهزادي کي وٺي آيس آئون منهنجي محل ۾ هتي ۽ منهنجو دوست به هجي. هاڻي نيٺ ڪافي ٽيم گذريو ڪافي وقت گذريو ته هاڻي نيٺ اها منهنجي زال شهزادي مون سان نه ڪو ڳالهائي نه ڪو ڇا نه ڪو ٺهي. هڪ چڪر مون منهنجي شهزادي کان، زال کان پڇا ڪئي ته ڇا ٿيو آهي؟ تنهنجي طبيعت خراب ٿي وئي آهي، توکي ڇا ٿيو آهي؟ تون اڄڪلهه مون سان ڳالهائين ڪونه ٿي، توکي ڇا ٿيو آهي؟ ته اتي منهنجي زال شهزادي مون کي چوڻ لڳي ته نه، ڪا اهڙي ڳالهه نه آهي، ڪجهه به ڪونهي. هاڻي نيٺ مون اهي ڪجهه ڳالهيون وغيره نوٽ به ڪيون پر مون کي حقيقت نه ٻڌائين، اصليت مون کي نه ٻڌائين. مون سان لڪ ڪري وئي ته هڪ چڪر رات جو رات جي پهر ۾ اسين ٻئي ڄڻا ستا پيا هئاسين ۽ آئون به ستو پيو هوس حالانڪه مون کي ننڊ نه هئي ته رات جي ڪافي پوئين وقت ۾ آڌي رات جو پڇاڙي واري ٽيم ۾ ڇا ڪيو جو منهنجي شهزادي زال مون سان گڏ ستل هئي سا اٿي ۽ ٿي رواني ته ايتري ٽيم ۾ مون کي به جاڳ پئجي وئي، آئون به اٿي ويس ۽ مون به سوچيو ته منهنجي زال شهزادي هينئر رات جي ٽيم ۾ ڪيڏانهن ٿي وڃي. هاڻي اها اڳيان منهنجي زال شهزادي هجي، پويان ان جي آئون پيو اچان. هاڻي هڻندي هڻندي منهنجي زال شهزادي مون کي نه ڏٺو، پويان آئون هجان. هاڻي اها منهنجي زال شهزادي هلندي هلندي پويان آئون هجان، نيٺ هڪڙي جهنگ ۾ آئي ۽ اچي هڪ وڻ جي هيٺ ويهي رهي ۽ آئون به لڪي ڇپي ويهي رهيس ۽ دل ۾ چوڻ لڳس ته منهنجي زال آئي آهي هني جهنگ ۾ ۽ اچي ويٺي آهي، لڳي ٿو ڪنهن جو انتظار به ڪري ۽ آئون به ظاهر نه ٿيس ۽ انهي موقعي جي تلاش ۾ هوس ته ڏسان ته سهي ڇا مسئلو آهي. ته ايتري ٽيم ۾ ٿوري وقت ۾ اهو منهنجو دوست جيڪو هو گيرو جيڪو جنهن کي آئون حد کان وڌيڪ آئون ڀائيندو هوس ته اهو اتي آيو ۽ انهي مهل منهنجي زال شهزادي اچي ان کي ڀاڪر پاتو. ٻئي ڄڻا پاڻ ۾ مليا اچي ڀاڪر پاتو ته مون کي چڙهي وئي ڏاڍي ڪاوڙ ته مون سوچيو ته منهنجو دوست مون سان غداري پيو ڪري ۽ منهنجي زال شهزادي اها به مون سان غداري پئي ڪري. ته مون کان ڪاوڙ نه جهلاڻي. آئون سڌو آيس انهن وٽ ته مون پنهنجي تلوار ڪڍي ۽ چوڻ لڳس منهنجي دوست کي ته تو مون سان سٺو نه ڪيو، تو مون سان دوستي ۾ غداري ڪئي ۽ منهنجي زال سان وڃي ملين، انهي سان وڃي پيار ڪيو اٿئي. ۽ مون منهنجي زال شهزادي کي به چيو ته تو مون سان دوکو ڪيو آهي ۽ منهنجي دوست سان تون پيار ٿي ڪرين، مون کي ڇڏي ڪري تو اهو مون سان سٺو نه ڪيو. ته ايتري ٽيم ۾ هاڻي منهنجي جيڪا زال شهزادي هئي سا جادوگراڻي جي ڌيء هئي، ان کي جادو وغيره ايندو هو، سو ان ڇا ڪيو، انهي جادو سان مون کي پٿر جو ڪري ڇڏي. آئون اڌ پٿر جو ٿي ويس، اڌ انسان جو مون کي ان ڪري ڇڏيو. ته اتي اڃا ئي مون کي مارڻ واري هئي ته اتي اهو وارو دوست چوڻ لڳو انهي منهنجي زال شهزادي کي ته هن کي مار نه، هن کي محل منجهي ويهاري ڇڏيون ٿا ۽ هي جيڪا هن شهزادي جي جيڪا بادشاهي يا ماڻهو آهن جيڪو راڄ آهي ان سڀني کي مڇون وغيره ڪري ڇڏ ۽ هن بادشاهه جي بادشاهي کي هن شهزادي جي بادشاهي کي هڪڙو ندي ۾ ڪري ڇڏ جيڪو هتي ڪير نه اچي نه وڃي ۽ هتي جا ماڻهو سڀ مڇون وغيره ڪو ڇا ڪو ڇا ڪري ڇڏ ۽ هن شهزادي جي جيڪا به بادشاهي آهي سا ڪري ڇڏ ندي ۾ پوء تون ۽ آئون هتي رهنداسين انهي محل منجهه، آئون بادشاهه ٿي رهندس، تون منهنجي زال شهزادي ٿي رهجان ۽ هني کي انهي محل ۾ ويهاري ڇڏينداسين ۽ هر شيء جي لاء مون کي هن ترسايو آهي، منهنجي دوست شهزادي، ۽ هن کي روز آئون پيو سزا ڏيندس، ڪٽيندس، ماريندس. ته هاڻي اها منهنجي زال شهزادي انهي مهل منهنجي دوست کي چوڻ لڳي ته ڀلي ٺيڪ هي جيڪو تون چوين ٿو اهو آئون ڪرڻ جي لاء تيار آهيان ۽ پوء منهنجي زال شهزادي منهنجي بادشاهي جا ماڻهو هئا جيڪي راڄ جا ماڻهو هئا انهن سڀني کي مڇيون وغيره ڪري ڇڏيو ۽ منهنجي بادشاهي کي ان ندي ڪري ڇڏيو ۽ انهي منجهي قيد ڪري ڇڏيو آهيس هاڻي ڪافي ٽيم کان آئون اتي ئي پٿر جو ٿيو ويٺو آهيان انهي ڪرسي تي ۽ روز اچن ٿا مون تي ظلم ڪن ٿا مون کي مارين ٿا هاڻي آئون ته سمجهه جهڙو معذور آهيان هيٺيون ڌڙ منهنجو پٿر جو ٿيو پيو مٿي آئون انسان آهيان ۽ تنهن جي ڪري بس مجبور ٿي ويس ٻيو ڪجهه به ناهي ته هاڻي جڏهن شهزادي سڄي حقيقت ڪري انهي بادشاهه کي ٻڌائي ته بادشاهه جي اکين منجهان ڳوڙها اچي ويا ۽ چوڻ لڳو ته توسان وڏو ظلم ٿيو توسان ناانصافي ٿي وئي تنهنجي زال شهزادي تنهنجي ٿي شهزادي زال ۽ توسان دوکو ڪيو، تنهنجي دوست به توسان دوکو ڪيو. تاڙي اهو بادشاهه چوڻ لڳو انهي شهزادي کي ته ڀلا اهي ڪٿي آهن، انهن کي آئون ڇڏيندس نه، انهن کي آئون ماريندس. شهزادي کي چوڻ لڳو بادشاهه. تاڻي اهو شهزادو چوڻ لڳو ته اهي اتي ئي آهن، تون لڪي اتي ويهي رهه، ٿوري دير کان پوء هتي مون کي مارڻ جي لاء، مون کي سزا ڏيڻ جي لاء، مون کي ڪٽڻ جي لاء گهڻي ۾ هتي ايندا. ته هاڻي ان بادشاهه ڇا ڪيو، اتي لڪي ڇپي انهي ڪمري ۾ ويهي رهيو. ٿوري دير کان پوء اهو شهزادي، جيڪا شهزادي جي زال هئي، اها ۽ ان شهزادي جو دوست ٻئي آيا، انهي شهزادي کي سزا ڏيڻ جي لاء، مارڻ ۽ ڪٽڻ جي لاء. ته ايسدو پويان بادشاهه جو لڪيو ويٺو هو، سو پنهنجي تلوار ڪڍي يڪدم انهن جون سسيون لاهي ڇڏي. هاڻي جيڏي مهل انهن جون سسيون لٿيون اهي ٻئي ڄڻا مري ويا ته ايتري ٽيم ۾ اهو جادو ختم ٿيو. هاڻي اهو شهزادو جيڪو اڌ پٿر جو هو اڌ انسان جو اهو پٿر جو هٽي هليو سڄو انسان ٿي ويو ۽ بادشاهه جا جيڪي به ماڻهو هئا ڪو مڇون وغيره جيو جيڪي ٿيل هئا سي سڀ صحيح سلامت ٿي ويا بادشاهه جي بادشاهي صحيح ٿي وئي انهي ندي منجهان آزاد ٿي وئي جيئن هئي اڳي ائين ئي ٿي وئي ته هاڻي ايتري ٽيم ۾ اهو شهزادو انهي بادشاهه کي چوڻ لڳو ته تنهنجا ٿورا، تنهنجا قرب، جي اگر تون نه هجين ها ته آئون زندگي ڀر اتي پٿر جو ٿيو پيو هجان ها ۽ سڄي عمر پيا مون کي هي سزا ڏين ها. تون آهين، تنهنجا ٿورا آئون لاهي نه سگهندس، تنهنجون مهربانيون، تو مون کي پٿر منجهان انسان ڪيو ۽ انهي جادوگراڻي کي ختم ڪيو ۽ منهنجي دوست کي به تو ختم ڪيو ته بادشاهه چوڻ لڳو انهي شهزادي کي ته ڪا ڳالهه ناهي پاڻ بادشاهه آهيون شهزادا آهيون پاڻ تي اهي لاڙا چاڙها اچن ٿا پاڻ هڪ ٻئي جي مدد ڪنداسين ٻيو پنهنجي مدد ڪير ڪندو ته شهزادو چوڻ لڳو ته بلڪل صحيح ڳالهه ڪئي پوء ته اهو بادشاهه سڌو آيو انهي وزير وٽ ۽ وزير کي سڄي حقيقت ڪري ٻڌائين ته هي مسئلو هي هو ته اتي وزير چوڻ لڳو انهي بادشاهه کي ته وڃ ڀڻيا ظلم هو شهزادي سان وڏو ظلم ٿيو. هاڻي نيٺ اهو وزير اهو بادشاهه سڌو آيا پنهنجي بادشاهي ۾. دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وڌيڪ ڪهاڻيون ڏسڻ جي لا ٻڌڻ جي لا منهنجي چينل ايم ايس اسٽوري کي سبسڪرائب ويڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.